حاني وقت العيد جهز شناطك للسفر، التذاكر جاهزة لا تدور لك عذر، عيش يومك وخذ لك في الزمن رحلة عمر، كل عام وانت بخير ومن العايدين، كل عام وانت بخير ومن العايدين. ودي اعيد مع اهلي وناسي واستريح، هم طرات البال يا صاحبي هذا الصحيح، وشبيب بلادي قوم تبيح وتستبيح، كل عام وانت بخير ومن العايدين، كل عام وانت بخير ومن العايدين. انت متعقد واظن ان تفكيرك قديم، تحسب ان كل من يسافر الى الخارج غشيم، لا تحسب انك لحالك في درب مستقيم، كل عام وانت بخير ومن العايدين، كل عام وانت بخير ومن العايدين. احمد الله ما مشينا طريق ما احتديت، في طريق التهلكة والمخاطر ما مشيت، وانت تخطي يا رفيقي وكنك ما دريت، كل عام وانت بخير ومن العايدين، كل عام وانت بخير ومن العايدين. والنهاية ذي نصيحة لكل السامعين، من سمع من جميع العرب والمسلمين، زوروا الأقراب واخص منها الوالدين، كل عام وانت بخير ومن العايدين، كل عام وانت بخير ومن العايدين. والنهاية ذي نصيحة لكل السامعين، من سمعها من جميع العرب والمسلمين، زوروا الأقراب وخص منها الوالدين، كل عام وانت بخير ومن